دولقۇن ئەپەندىم، سىز جەمئىيەت تىجارىتىڭىزنى قانچىلىك ياخشى قىلسىڭىزمۇ، ئۇ مەڭگۈ سىزنىڭ ئائىلىڭىزنىڭلا ئىشى. جىق ئادەمگە مەنپەئەت ئەپ كېلەلمەيسىز. ھەم باشقىلارنىڭ ھۆرمىتىگە ۋە چوڭ كۆرۈشىگە ئېرىشەلمەيسىز. شۇڭا سىز باشقىلارنىڭ ئۈمىد ۋە ئارزۇ-ئارمانلىرىنىڭ ئەمەلگە ئېشىشىغا ياردەم قىلىڭ. مەسىلەن، مەبلەغ سېلىپ، ئۇلارنىڭ ئىگىلىك تىكلىشىگە ياردەم بېرىڭ. سىز سالغان مەبلەغ ئارقىلىق بىر ئادەم ئىگىلىك تىكلىيەلىسە، سىز مىڭلىغان ئادەمگە ئۈمىد ئەپ كېلەلەيسىز. ئەگەر سىز مۇشۇنداق مەبلەغ سېلىش سىستېمىسىدىن بىرنى قۇرۇپ، ئىگىلىك تىكلىگۈچىلەرنى بىر ھەقىقەتكە ئىشەندۈرەلىسىڭىزكى، ئۇ بولسىمۇ شەرتى توشقان كىشىلەرنىڭ ھەممىسى سىزنىڭ مەبلىغىڭىز ئارقىلىق ئۆزىنىڭ ئارزۇ-ئارمانلىرىغا ئېرىشەلەيدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا سىز پۈتكۈل شەھەرگە ئۈمىد ئەپ كېلەلەيسىز. بارلىق ئۈمىدۋار كىشىلەر سىز بىلەن بىر كۆرۈشۈۋېلىشقا تەقەززا بولىدۇ. سىزنىڭ ئۆزىنى ئېتىراپ قىلىشىڭىزغا ۋە دىققىتىڭىزنى تارتىشقا ئىنتىزار بولىدۇ. بارلىق ئىگىلىك تىكلىگۈچىلەر قەھۋەخانا، ئىشخانىلاردا سىزنىڭ پارىڭىڭىزنى قىلىدۇ. ھەتتاكى سىزنىڭ قىزىقىشىڭىز، خۇيىڭىز، ئادىتىڭىز توغرىسىدا پاراڭلار بولىدۇ. بۇ چاغدا دولقۇن زېنىن ئەپەندى، سىز دەل شۇلارنىڭ ئۈمىدى بولىسىز. مانا بۇ تەسىر كۈچنىڭ يۇقىرى پەللىسى. ئۇستاز، ئۇستاز، سىز ماڭا دادامدىنمۇ جىق ياخشىلىقلارنى قىلدىڭىز. مەن سىزنى چۈشەنمەپتىكەنمەن. سىز مېنىڭ ئۈمىدىمكەنسىز.